السلام عليڪم ناظرين مان آهيان سهراب سومرو ۽ مون سان گڏ آهي بسما بابر پروگرام آهي فن ڪال ۽ فن ڪال ۾ جيئن توهان کي خبر آهي اسان مختلف سيلبرٽيز کي ڪال ڪندا آهيون ۽ انهن کي ٿورو تنگ ڪندا آهيون اڄ اسان ڪال ڪيون پيا هڪ زبردست آرگنائيزر به آهي ۽ انهن جو پنهنجو اسٽوڊيو به آهي مختلف وڏن وڏن فنڪارن جا انهن البم رليز ڪيا آهن شاهد راهوجو صاحب انهن کي ڪال ڪنداسين انهن کي هڪڙي شاعري آهي بيسري اها ٻڌائينداسين انهن کي چونداسين ته ممتاز مولائي کان اهو ڪلام ڳارائڻو آهي ته پئسا ڪيترا ٿيندا تان اهو ٻڌايو رڳو ڏسون ٿا ته هو ڇا ٿا چون. هلو ابا اسلام عليڪم. السلام. ابا شاهد راهوجو. جي ادا. ادا وزير عرب پيو ڳالهايان وزير عرب. وزير عرب. وزير عرب بابا. شاعر. جي جي حڪم ڪر. شاعر شاعر بابا هي منهنجا ڪلام چيا آهن اختيار دائي تان ٻڌا هوندا ٻه ٽن ٻين دوستن تو ها ها. هي ممتاز مولائي کان ڪرائڻو آ هڪڙو ڪلام يا ٻه جيڪي پوء چئو. ڪهڙا؟ ٻه ڪلام آهن. ڪهڙا؟ سنڌيء جا ٻه ڪلام آهن جيڪو ان جو نئون اچي ٿو نه پوء اهو ڪوئي گانو ڪهڙو؟ نوان نوان گانا لکيا آهن ٻه. ٻڌايو. پوء ان جا پئسا گهڻا ٿيندا ته مان پوء شاعري ٻڌايان نه ڀاء ائين ته وري پوء. نه پهريون ڪلام ته ٻڌايو نه. ڪلام بابا هن معنيٰ دور جي حساب سان آهن. ڪهڙي حساب سان ٻڌايو نه. هي دور جيڪو معنيٰ هلي ٿو ان دور جي آهيو حساب. توهان ڪٿان جا آهيو ڪٿان جا. ابا هتئون ڪراچيء جو ئي ڪورنگيء جو. ها ته پوء گانو ٻڌايو نه ادا پهريون گانو ته ٻڌايو نه. هڪڙي گاني جا گهڻا لڳندا ته پوء مان ان حساب سان توهان کي هڪڙو ڪرايان ٻه. سائين توهان پهريون ڪلام ٻڌائيندو ته خبر پوندي نه ته هاڻي توهان گانو آهي توهان جي ڪهڙي قسم جو. بابا ڪلام ۽ شاعري آ مان ٿوري ٻڌايان ٿو هڪڙي لائين. ها ٻڌايو. اها آهي ته اهو ڪورونا پٺيان لڪائي پنهنجي تون ناڪامي وجهين ٿو ٻين تي ائين آ ڪلام پوء ڌن ٺاهجو پاڻ. هاڻي اها جو تون شاعري ڪرائيندين ته پوء تون اسان کي ڪمپني بند ڪرائيندين نه ڀائو. ابا ڪورونا تي آ نه جيڪو هلي ٿو هاڻي اڄڪلهه اهو جهان سڄو. پوء ڪورونا تي آ ته ايڏو بيسرو ڪلام. بابا بيسرو هاڻي مان ڳائڻو ته نه آهيان اهو ته ڳائيندا ته فنڪار نه بابا پوء هاڻي ممتاز مولائي کان ڪرائين ته مهرباني ٿيندي. ها. پئسا وري ٻڌائين ها ته پوء جيڪا ڌن ٺاهي ممتاز صاحب. پنج لک ڏجو هڪڙي گاني جا. پنج لک؟ ها. پلاٽ ڪاٿي آ پوء جيڪو اهو ڏيندؤ 5 لک. پنج لک ڏيو هڪڙي ڪلام جا ته توهان جو ڪلام ٿي ويندو بس. ابا ايڏا ته نه ٿيندا آهن يار هاڻي تون شاعري به اسان ڏيون وري پئسا به ڏيون ايڏا. اها شاعري ناهي ڀائو. سائين شاعري آهي نه اڳتي توهان ٻڌو ته سهي نه ايڏي ڀلي آ. ها ٻڌايو ٻڌايو اڳتي ٻڌايو. اڳتي آ وفاق سنڌ جي 229 ارب روپين تي ڌاڙو هڻي رهيو آ. اها شاعري ته ناهي منهنجا مٺا. بابا اها هن دور جي شاعري آ نه بابا جيڪو هي. هن دور جي شاعري اهڙي اهڙي شاعري اهڙي ته مان زندگي ڀر مان ڄميو آهيان ته اهڙي ناهي ٻڌي. يار هاڻي توهان پنج لک توهان وڏا ٻڌايا آهن هيئن ڪيو. ڪيترا ڏيندين ڀلا. مان يار وڌ ۾ وڌ اهو 5000 تائين ڏيندومانو. نه ڀاء هاڻي ائين ڪر اسان کي توکي ٿا 5000 ڏيون تون اسان جي جان ڇڏ. ائين جان ڪيئن ڇڏينداسين مان سهراب سومرو پيو ڳالهايان. ڪهڙا حال ڀائو خوش لڳا پيا آهيو. خير ٺيڪ ٺاڪ اهو معنيٰ اهڙا ڪلام ڳارائي ويندؤ نه. نه ڀاء اهڙا ڪهڙا ڪلام يار هن دور مان سمجهان ٿو ڪو نه ڪو مذاق ڪري ٿو اهڙو ڪلام نه ٻڌائي. اهو فن ڪال ڪئي سي توهان کي اسان جو پروگرام آهي فن ڪال. ماشاءالله جنهن ماشاءالله. وحيد هڪڙو صاحب کي به ڪئي سي ڪال ماسٽر فتح کي به. جي جي جي. سو ماشاءالله توهان سان به ٿوري فني ٿوري ڪچهري ٿي وئي مزو اچي ويو. لک پر قرب اهو ڀلو لک ڪيو جو قرب. اهڙي شاعري توهان کي معنيٰ 5 لک به ڏي ته ڪوئي نه ڳارائيندو نه. اهڙي 5 لک نه هوندا ان وٽ 5 لک نه ئي اسان کي ڏيندو ان جي ڪري ڀڄي ويندو. بلڪل صحيح بلڪل صحيح وڏي مهرباني شاهد راهوجو صاحب لک وڏي لک قرب مهرباني ڀاء توهان لک سان قرب ڳالهائي لک ڏاڍو قرب. مزو آيو. جي الله ناظرين پاڪ. اهو اسان جو دوست هيو شاهد راهوجو صاحب جنهن جي پنهنجي پروڊڪشن به آهي ۽ آڊيو البم ڪندا آهن وڊيو البم ڪندا آهن مختلف وڏن وڏن فنڪارن جا اسان به انهن سان فن ڪال ڪري ٿوري ائين فني گفتگو ڪئي سي ۽ مختلف عجيب قسم جي غريب قسم جي شاعري ٻڌائي سي پر هنن چيو ته نه ڪجهه به ٿي پئي اهڙي شاعري اسان نه ڳائينداسين ڪنهن به فنڪار کان انهيء تي اسان جي فن ڪال جو وقت پنهنجي پڄاڻي تي پهتو ايندڙ فن ڪال تائين مون کي ۽ بسماڪ ڏيندا اجازت الله حافظ.